ایشیں کہ ہر وقتی کہ مسلمانان آوانی معبودان، آوانی بتان کہ دشمان دا تو آ غصہ ءِ تہا کایاں۔ غصہ ءِ تہا وقتی شہ مردم انچیں گپ درکے کہ غیر اختیاری طور پر ہم کس انت درکے۔ تو اگرچہ اللہ ءِ تعظیم ءَ کرنگ، لیکن اگر آوان غصہ تو بوتگن، غصہ ءِ وقت اللہ تعالی را ہم غلطیں گپے بگوشن۔ تو ہمے خاطرا اے آیت ءِ تہا کس انت منع کنگ بو کہ ایشانی بتان غلط مہ گوشیت، اے خاطرا غلط مہ گوشیت، اگر شما غلط گوشیت تو آ پدا کسے اللہ تعالی ءِ بارا غلطیں گپے جنن۔ دیما اللہ تعالی فرمائنی، وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ لَئِنْ جَاءَتْهُمْ آيَةٌ۔ یہ مشرکین مکہ ایشاں پختائیں قسم وارتت کہ اگر اللہ تعالی یک آیت معجزہ دیم the امے طرفا تو اما ضرور آئی سرا ایمان کارن۔ یعنی اگر اللہ ءِ نبی انچیں معجزہ آؤ کہ اما آئرا طلب کو تو اما کس انت آ وقتا ایمان کارن۔ تو اللہ تعالی فرمائنگا انت کہ تہ ایشاں جواب دے کہ معجزہ آرگ منی دستا نہ انت۔ نبی معجزہ پہ وتی اختیار آورت نہ کن، بلکہ نبی ءَ را معجزہ اللہ تعالی دنت آئرا۔ ہر معجزہ اللہ تعالی دئیگ لوٹی آئرا دنت، لیکن شہ وتی طرف ءَ کسے آورت نہ کن۔ اور معجزہ ہر وقتی کہ آت انچیں معجزہ کہ آئی سرا مطالبہ بوتا، یکے ایش انت کہ اللہ تعالی یک نبی را وت اگر معجزہ دا، اگر آئی مخالفت ءَ را کو تو اللہ تعالی انگت عذاب نہ یاری۔ لیکن اگر قوما یک معجزہ طلب کو، اگر آئر آرگ بو، پد قوما نہ منت، تو قوم سر اللہ تعالی عذاب ضرور کئے۔ اے خاطرا کہ یہ شمئے مقترحہ، یعنی مطلوبہ معجزہ انت، اے آت ششی باوجود کسے شما نہ منت۔ چونکہ صالح علیہ السلام قوم بارا زیات کہ صالح علیہ السلام قوما کہ مطالبہ کو معجزہ ءِ، پدا کہ آوان نہ منت، دیما سورت دا مئے گئیں، تو اللہ تعالی ایشانی سر عذاب آت۔ تو ہما معجزہ کہ شہ نبی ءِ مطالبہ ءِ ذریعہ لوٹگ بی، اور چو کہ شہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ مطالبہ چے کنگ بو کہ چے بیار؟ دسترخوانے بیار۔ تو عیسیٰ علیہ السلام، تو اللہ تعالی فرمائنت کہ من یہ دسترخوان ءَ دیم دیں، اگر شما نہ منت تو فما ایشان انچیں عذابے دیں کہ یکے را من ایوڑیں عذاب نہ داتا۔ تو اللہ تعالی فرمائنی کہ من معجزہ دیم داتا کنیں، لیکن ایوڑیں معجزہ اگر آت پدا ایشان نہ منت تو اے مچ کسیں تباہ و برباد بیان۔ لیکن نبی صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ را یک جاگہ ہلاک کنگی نہ ات، ہمے خاطر ایشانی یہ معجزہ، یہ مطالبہ پورا نہ بو۔ دیما اللہ تعالی فرمائنی کہ ایشانی چم و ایشانی دل یہ انچو چپی بودگن کہ یہ دینی گپ ایشانی تہا کسے اثر نہ کنن۔ چو کہ یک رزانے بی، آ سیدھا ایر بی تو آئی تہا اور رچی آئی تہا آپ کئے۔ اگہ یک رزانے را چپی ایر کن، آئی سر ہرچین کہ آپ رچ آئی تہا جمع بوت نہ کنن۔ ونقلب افئدتهم، تو ایشانی دل چون بوتگ؟ چپی بوتگاں۔ ہر چونیں گپے اگر ایشانی دل ءِ تہ بگو، تو ایشی دل ءَ ایشانی سمجھ ءِ تہ کسے نئیے۔ اللہ تعالی فرمائنی ایشان ہم ایشانی سرکشی ءِ تہ ہمے وڑ اشتا اے گمراہ انت۔ ولو اننا نزلنا الیہم، یہ کسے تفصیل ہما اجمال ہے کہ اودا اللہ تعالی فرمائن، واقسموا، قل انما الآیات عند اللہ وما یشعرکم انہا اذا جاءت لا یؤمنون۔ آ تو اجمال ات، ادا اللہ تعالی ہمیش تفصیل بیان کنگا انت۔ تفصیل ایشی ایش انت کہ ایشان گوشتت کہ اگر گوں نبی ءَ یک فرشتہ ءِ پچے گون نہ انت، یا نبی یک فرشتہ ءِ پچے نہ، یک فرشتہ ءِ بیاتیں تو اما آئرا منت کہ واقعی نبی انت۔ یا ایش انت کہ نبی ٹوئیں عظیم الشان ءِ آئی باڈی گارڈ یک فرشتہ ءِ بوتیں گڑا اما ءَ منت۔ یا ایش انت کہ امے پس و پیرک کہ مرتگ انت، آ اگہ زندگ بیاں امارا بگوشن کہ واقعی اللہ ءِ نبی ءِ گڑا اما ءَ منن۔ تو ایشان ایوڑیں کسیں گپ جت۔ تو اللہ تعالی فرمانی کہ اگر ایشانی مطالبہ پورا بیان، مطالبہ پورا بیگ ءِ باوجود اگر ہمے مردگ زندگ بیان اور تمام موجودات غیبیان اے کسے گندن، ششی باوجود اے ایمان نیارن، اکثر اشن تمام کہ آ جاہل انت۔ دیما اللہ تعالی فرمانی کہ ہر نبی خاطرا اما یک دشمن جوڑ کرتا، آئی نبی ءِ تبلیغ ءِ دیما ہما شیطان انچیں وسوسہ اور شبہات کسے پیش کرتا۔ نوں شیطان دو قسم انت، یکے شیاطین الانس انت، یکے شیاطین الجن انت۔ شیاطین الانس ہما شیطان انت گوشن کہ آ انسان انت گمراہ کنن، اور شیاطین الجن ہما شیطاناں گوشگ بی کہ آ جناں کسیں گمراہ کنن۔ تو یہ شیطان مچ کسیں جن انت، لیکن ہما شیطان کہ انساناں گمراہ کنوکاں آواں شیاطین الانس گوشن، اور ہما کہ جناں گمراہ کنن آواں شیاطین الجن گوشن۔ ایشانی کار ایش انت کہ یکے آدگر ءَ را زخرف القول، مرمع کنوکیں گپ آوان دیما پیش کنن، یعنی ہما مردم کہ شیطان ءِ اتباع ءَ کناں، آوان دیما انچیں غلطیں طریقہ پیش کناں، آوان دھوکہ دیاں اور آ سمجھاں کہ اما جوان کنگ ءَ آں۔ تو یہ شیطان ءِ کہ استیں کار انت، انسان ءَ را گناہ ءِ تہا مبتلا ءَ کن، یا ایش انت کہ انسان ءِ خاطر ءَ گناہ ءِ راہ پچ کن، یا گناہ ءَ را انسان ءَ را نیکی ءِ صورت ءَ پیش کن، یا یک مردمے غلطیں کہ استیں کارے کرت، شیطان آئی را یک قسمے تاویلے ایل دن، اے تاویل ءِ ذریعہ شی یہ کہ استیں من جوان کنگ ءَ اوں، من خراب کنگ ءَ نہ اوں۔ تو یہ شیطان ءِ کہ استیں کار انت۔ تو شیاطین الانس بی یا شیاطین الجن بی، یہ تمام انسان و جناتاں گمراہ کنگ ءِ خاطر آتگ انت۔ اور بعض اش انت کہ شیاطین الانس یہ انسان انت اور شیاطین الجن یہ جن انت۔ شیاطین الانس چیزے ہما سرکش انسان، آوان شیطان غلط غلط گپ ایل دیم، پدا ہمے انسان دومی انسان انت کہ استیں غلطیں گپ ایل دیم۔ وقت انچ بی کہ یک مردمے یک کارے کنگ ءَ، دینی کارے، تو یک مردمے کہ درمیان اشی دینی کارا مکن۔ تو یہ خاطرہ کہ شیاطین الانس موجود انت۔ شیاطین یہ صرف کہ استیں جناں انت نہ، بلکہ انسان انت ہم موجود انت۔ یک انسان اگر کہ ترا غلطیں گپ پیشی، ترا شی دینی کارے منع کن، بزان کہ یہ شیطان کہ استیں انسان ءِ صورت شیطانے۔ چونکہ اللہ تعالی فرمانی، من الجنة والناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ ہما کہ انسان ءِ دل ءِ تہ وسواس مان کن، آ جن ہم استن، انسان ہم استن۔ تو شیطان ہم انسان ءَ را گمراہ کن، لیکن انچیں کہ استیں انسان انت، لیکن آ شیطان انت۔ انسانی شکل ءِ تہ آیاں، لیکن آ کہ استیں شیطان آیاں۔ ہمے خاطرا علامہ رومی رحمت اللہ علیہ فرمانی، اے بسا ابلیس و آدم روح است، پس بہ ہر دستے نباید باید است۔ فرمانی کہ بعض کہ استیں شیطان انت، لیکن انسان ءِ شکل ءِ تہ آیاں، لیکن حقیقتاً آ شیطان انت۔ تو ہمے خاطرا پس بہ ہر دستے نباید داد و دست، ہر دستے تو دستا مدئے، یعنی ہر یکی را وتی مرشد مکن، ہر یکی را وتی کہ استیں استاد مکن۔ اے خاطرا کہ بعض شیطان انت، لیکن چی صورت ءِ تہ؟ انسان ءِ صورت ءِ تہ انت۔ تو شیاطین الانس انسان انت، لیکن آوانی کار شیطان انت۔ اور شیاطین الجن یہ کہ استیں جن انت، اور یہ جنان ہم گمراہ کنن اور انسان ہم کہ استیں گمراہ کنن۔ تو ایشانی مقصد ایش انت کہ مردمانا غلطیں کہ استیں کار ءِ خاطرا پروانہ کنن۔ دیما اللہ تعالی فرمانی کہ اگر اللہ تعالی بلوٹتیں تو ای شیطان ہم ای وڑ کرتن کسر گمراہ کرتن نہ کو، لیکن یہ شیطان اختیار دئیگ بوتا، تو اگر یک مردم ایشانی پدا شت تو ہمے طریقہ گمراہ بی۔ ولتصغی، ایشی عطف غرور ءِ سرا انت۔ ولتصغی، یہ علت دوم انت کہ شیطان یا انسان، انسانی شیطان یہ مردمان پچے گمراہ کنن۔ اے خاطرا تاکہ ہما مردم کہ آوان ایمان نیاورتا، آوانی دل ایشانی طرف مائل بی اور آ ایشانی یہ کارا دوست دارن۔ اور ہما عملے کہ شیطان کنائینگ لوٹی شہ انسان ءَ، ہما عمل ءَ بکنن۔ تو یہ انسان کہ شما وقتا بلوغت ءِ سر بی، شیطان شما وقتا بگرے تا موتا انسان ءَ را نیلی۔ ہر وقتے کہ یک انسانے اگر نیکیں اعمالانی سرا اگر فوت بو، تو آئی وفاتیا و پد شیطان سک کہ استیں افسوس کن کہ یہ شہ منی دستا درات، لیکن من ایشی را زندگی تہ گمراہ کرت نہ کو۔ تو یہ نہیں کہ شیطان یک وقتے گوں مردم یک مرد وقت دور بی، آ ہر ہر موقع انسان ءَ را گمراہ کنگ ءِ کوشش کن، حتیٰ کہ تا موتا انسان ءَ را کہ استیں نیلی۔ یہ تنی دا کہ استیں اللہ تعالی فرمانی کہ ہر نبی ءِ خاطر شیاطین الانس والجن استن، لیکن انبیاء کرام اللہ تعالی شہ شیطان ءَ محفوظ کن اور گوں ہر مردم ءَ را گمراہ کنگ ءِ خاطر ایشانی ہمے کاریں۔ افغیر اللہ ابتغی حکما۔ دیما اللہ تعالی فرمائنی کہ یہ آیت سبب نزول ایش انت کہ مشرکین بعض مردم یہ آتن اللہ نبی نزدیکا، اللہ نبی ءَ را ایشاں گو کہ تا امارا دین ءِ طرف دعوت دئے، امئے بتاں غلط گشگا ئے، امئے اور تی کہ استیں جھگڑا ئے، بیا اما وتا اے وڑا کنن کہ وتی درمیان یک حکمے مقرر کنن، یعنی یک انچیں مردمے کہ تا امئے بتاں خراب گشگا ئے، اما تی دینا نہ منن، یک انچیں مردمے کہ امئے اور تی درمیان کہ استیں فیصلہ کن۔ نوں فیصلہ خاطر کئے را بگوشن، تو آوان گو چوش کنن کہ یہودیاں گوشن کہ امئے اور تی درمیان کہ استیں فیصلہ کن۔ ظاہر ہے کہ یہودی تو وت گمراہیں قومے، آ اگر فیصلہ کن تو آ چون فیصلہ کرتگ اللہ نبی اور مشرکین درمیانا؟ تو یہ آیت کہ استیں نازل بو، اللہ تعالی فرمانی، افغیر اللہ ابتغی حکما، ایا اللہ تعالی را من بلی دگہ یک حکم مقرر کنی؟ اللہ تعالی کتاب را نازل کرتا، اللہ تعالی را من چون بلی؟ لہذا یہ آیت کہ سے نازل بو تو اللہ تعالی فرمائیں کہ یہ یہودیان وتی خاطرا حکم مگر، یہودی چونکہ وت گمراہ انن، آ چی فیصلہ کرتا کنے اللہ نبی اور مشرکینانی درمیانا۔ اور اللہ تعالی کلمات، اللہ تعالی احکامات قرآن مجید تا صدق اور عدل حساب کہ سنتی یہ تمام بوتگن۔ تمت کلمات، اللہ کلمات کہ سن تمام انت۔ دنیا تا ہر چیزی کہ است آئی تا نقص و عیبی ضرور است۔ ارشی والی میچ کا کم کن۔ اللہ تعالی، اللہ کلمات یہ کہ سن تمام انت، پورا انت، ایشان تا ہچ قسم نقص نے۔ دنیا تا ہر چیزی کہ است آئی تا یک قسم نقص ضرور بل ضرور است۔ انسان بیان چاہے ہر چونیں کہ سنت ٹوئیں طاقتورے بی، با کمال مردمے بی، لیکن آئی تا یک قسم نقص ضرور است۔ اگر پورا انت تو اللہ تعالی ذات اور صفات اور اللہ تعالی کلمات کہ سن پورا انت۔ ادا کلمات مراد قرآن مجید انت کہ اللہ تعالی قرآن مجید تمام انت صدق و عدل، صدق اور عدل حسابا۔ یاد کنیت کہ قرآن مجید تا مضامین دو قسم گن۔ یک ایش انت کہ قرآن مجید ء دیمے امہ معنی دیمے امتانی قرون ماضیانی واقعات و قصہ انت یکی۔ دومی ایش انت کہ قرآن مجید ء مختلف احکامات انت۔ تو یہ دوئیں چیز قرآن مجید ء انت۔ یکی مواعظ و قصص دیمے قومانی، یکی ایش انت کہ قرآن مجید ء موجودہ احکامات ہستن۔ نو یہ ہر دو صدقا و عدلا، صدق حسابا قرآن مجید کہ سن تامیں، صدق تعلق کہ سنتے اخبار ماضیہ، قصص ماضیانی۔ مطلب قرآن مجید ہرچین کہ قصہ ہستن تمام کہ تمام شیون سچائن، برحق کرن۔ صدقا اش تعلق چین وانیں کو قصہ آنیں۔ ہرچین کہ قصہ کہ قرآن مجید تا بیان بوتا تمام راستیں قصہ، صحیح قصہ، قصہ آن۔ یہ کہ سنت ایران و توران کہ سنت قصہ نہ انت، بلکہ کہ سے قرآن مجید قصہ تمام صدق ہے، صدق تا سچائی تے چی بوتگن، تمام بوتگن۔ دومی کہ سنت قرآن مجید منگو احکامات انت۔ احکامات ہرچین کہ قرآن مجید تا استن، آ تمام کہ سے عدل انت۔ عدل مطلب ایش انت کہ عدل و انصاف احکامات انت۔ آوانی تا افراط ہم نہیں، اور آوانی تا تفریط ہم نے۔ دیما قرآن مجید آیت کہ ہرچین کہ اللہ تعالی کسیں احکامات نازل کرتا، یک حکمی وڑ نہیں کہ اے حکم انسان اختیار تے مبی، شہ انسان اختیار ڈن بی۔ نماز مثلاً، روچگ، زکات، ہرچین کہ احکام استن، تمام احکامات انسان کے سنتے، انسان اللہ تعالی کس را شاہی طاقت تا زیادہ کس مکلف نہ کن۔ لا نکلف نفسا الا وسعها، یک کرم شی طاقت تا مکلف نہ کنن۔ تو ہرچین کہ احکامات کہ قرآن مجید تا استن، آ بہ اعتبار عدل و انصاف آ تمام انت۔ تو قصہ ہرچین کہ قرآن مجید تا استن، آ بہ اعتبار چی ویا صدق و صداقت و سچائی تمام انت۔ اور احکامات ہرچین کہ استن، آ عدل و انصاف حساب کسے تمام انت۔ اور تمت، تمت ایشی را کہ اول سر وانے ہم تمت انت، اور اگر شہ اخیر وانے گی ہم کسن تمت انت۔ چونکہ من شمارا گو، ولربک فاصبر، ایشی را اگر شہ آخر وانے ہم ہمے وڑیں، اور شہ اول سر ہم وانے کس ہمے وڑیں، تو تمت ہم ہمے وڑیں، شہ آخر اگر وانے گی ہم ہمے وڑیں، شہ اول سر وانے گی ہم تمت انت۔ تو اللہ تعالی کسن کلام قرآن مجید گویا چاہے احکامات انت، چاہے قصص انت، یہ بالکل تمام انت۔ ایشان تا یک قسم کسے عیب نے، یک قسم ایشان تا نقص نے۔ اور اللہ تعالی یہ کلمات کس تبدیل کرتا نہ کن۔ یک ایش انت کہ قرآن مجید اللہ تعالی الفاظ انت حفاظ درتا۔ الفاظ قرآن مجید حفاظت انت کہ قرآن مجید الفاظ کس تبدیلی کرتا نہ کن۔ دومی ایش انت کہ قرآن مجید معانی انت، معانی ان حفاظت خاطر اللہ تعالی ہر زمانہ تا انچیں مردم جمع کن کہ آ مردم اللہ تعالی قرآن مجید احکاماتاں آئی معانیاں بیان کنن۔ اگر یک دز، یک ڈاکوئی بے قرآن مجید تا شوتی تا یک دگہ غلط قسم تاویل بیان کن یا چیزے کسے احکاماتاں چیر دے کوشش کن، تبدیلی کوشش کن، تو فوراً کسے ہر زمانہ عالم آئرا گرن۔ اگرچہ ہر چونیں ٹوئی مردم بی، مشہوری مردم بی، لیکن اگر یک مسئلہ اگر غلط کسے بیان کو تو فوراً مردم آئرا گرن کہ تا یہ وڑ غلط گوشگائے۔ تو قرآن کسے الفاظ و قرآن معانی یہ مچانا اللہ تعالی کسے محفوظ کرتا، لہذا اشتا یک قسم تبدیلی کسے تے نہیں ہے۔ تنی دا یہ احکاماتاں کسے تشریح بو، دیما قرآن تو بیان بی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تسبوا الذین یدعون من دون اللہ، اور شما سب تو دشمان دے اگر گوشگ بی تو ایشی مخاطب کسے؟ اللہ نبی اور صحابہ کرام انت۔ ادا اگر یہ سوال بی کہ اللہ نبی ہے تو اخلاق ہمیں وڑتن کہ اللہ نبی ہے ہچ ایشانا کسے دشمان تو کس سر نہ دا، انسان تو انسان ات، اللہ نبی ہے کسے یک جانور رام دشمان نہ دا۔ تو ایشان اللہ نبی چون دشمان دنت؟ تو آئی جواب ایش انت کہ اللہ نبی دشمان تو نہ دا، لیکن اللہ نبی ایشانی بتانی عیبانا بیان کو، کمزوریانا کہ بیان کو، تو کفاراں ہمیشان شی گو سب گو۔ یا اے ہم بوت کن کہ یہ سبا مراد کسن کئے انت؟ ہمیں مشرکین مراد، مسلمان مراد انت کہ مسلمان آوانی بتانا دشمان مدا، تو ہمیں چونکہ شان نزول تے مشمار گو کہ کان المسلمون یسبون الاصنام الکفار، کہ مسلمان دشمان دا ایشانا، تو ہمیں خاطر اللہ تعالی کسن شیشی منع کو۔ ولا تسبوا الذین یدعون من دون اللہ، اور شما غلط مگوشت ہما مردمانا کہ یدعون من دون اللہ، توار کنن شہ اللہ و بغیر، فیسبوا اللہ، آ پدا اللہ تعالی را غلط گوشن، عدوا، شہ حدا تجاوز کنوک، بغیر علم، بغیر جہالت وجہ۔ کذالک زینا لکل امۃ، ہمے طریقہ ہم مزین کرتا، لکل امۃ عملہم، ہر امت خاطرا یہ عمل را، ثم الی ربہم، پد اللہ تعالی طرفا مرجعہم، آوانی واپسی، فینبئہم بما کانوا یعملون، تو اللہ تعالی شان اعمالان خبر دن۔ واقسموا باللہ جہد ایمانہم، اور یہ مشرکینان قسم وارتا اللہ تعالی نامے پختائیں قسم، لئن جاءتہم آیۃ، کہ اگر امے نزدیک آتک معجزہ، معجزہ معنی مقترحہ معجزہ، امے مطلوبہ، لیؤمنن بہا، تو امے ایمان کارن ضروری قرآن سرا، قل، معجزہ سرا، قل انما الآیات عند اللہ۔ تا جواب دے کہ معجزات اللہ تعالی نزدیک آئیں۔ وما یشعرکم انہا اذا جاءت لا یؤمنون، وما یشعرکم، شمارا چی معلوم کہ انہا اذا جاءت، ہر وقت کہ معجزات آتن تو ہم لا یؤمنون، ایمان نیارن۔ ایش تفسیر ولو اننا آیتائیں۔ ونقلب افئدتہم، اور اما چپی کنن، قلب من چپی کنگ، چونکہ یک رزانے آئی دپ قسم برزن، آیا چپی ایر کن۔ تو چپی کہ ایر بی تو آئی تا ہچ چیزے آئی تا نہ رو۔ تو مطلب اش دل چونن چپی انت، چپی کہ بوت ایشان تا ہچ چیزے نہ رو۔ و ابصارہم، اور ایشان چمانا حق بی، حقا گن، حق نظر سیل نہ کنن۔ کما لم یؤمنوا بہ اول مرۃ، چونکہ ایشان اولی سر ایمان نیاؤ، یعنی یہ ایشانی دل ء سر وڑیں حالت بوتا کہ دل ایشان چپی ہیں خاطر کہ اول سر ایشان وت ہمینگا گناہ کو، حق انکارا رش کو، تو ہمیں خاطر ایشانی حالت تی بو۔ ونذرہم فی طغیانہم، اما کلا ایشان فی طغیانہم یعمہون، ایشان سرکشی تئی بالکل کورن۔ ولو اننا نزلنا، یہ تفصیل انت کہ ہمائی کہ وما یشعرکم انہا اذا جاءت لا یؤمنون۔ ولو اننا نزلنا الیہم الملائکۃ، اگر اما نازل کہ ایشان طرفا ملائکانا، یعنی ایشان جو گشتت کہ ملائکہ بیائیں، رسول ملائکہ بی، یا گو نبی یا کسے انت ملائکہ آئی باڈی گارڈ بیاں، وکلمہم الموتی، اور گو ایشان گپ جن مردہ۔ چونکہ آواں گوشتت کہ اگر امئے بی مروک پس و پیروک زندگ بیاں تو امارا بگوشن کہ یہ واقعی اللہ نبی، گڑا اما منن۔ وحشرنا علیہم کل شیء، اور اما جمع کنن آوانی دیما مچ چیزانا کبرن، بالکل اور آوانی دیما ما کانوا لیؤمنوا، تو انگت ایمان نیارن، الا ان یشاء اللہ، اگر اللہ تعالی کی تقدیر اگر بدل دن، یکی قسمت اگر اللہ تعالی ایمان لکھی تو آ ایمان کاری۔ باقی ایشانی ایش انت کہ سلب انابت الی اللہ، اضلال اور مہر جباریت۔ انابت الی اللہ کہ ایشان نہ کت، گمراہ بوتن، ضلال بوتن، نو مہر جباریت ایشان سر لگتا۔ ولکن اکثرہم یجہلون، لیکن اکثر مردمان کس انت معلوم نہیں۔ وکذلک جعلنا لکل نبی، اور ہمیں طریقہ اما جوڑ کرتا ہر نبی خاطرا عدوا دشمن، شیاطین الانس والجن، کہ انسانانی اور جنانی یا شیطانن، یوحی بعضہم الی بعض زخرف القول غرورا، یوحی من ایل دین، یہ آ وحی مراد نہیں کہ اللہ تعالی انبیاء کرام طرف کنت، یوحی ایل دین، بعض بعضارا زخرف القول غرورا، ملمع کنوکیں گپ، غرورا، ایشی مفعول لہ ایں، بوجہ دھوکہ دئیگ خاطرا، اے خاطرا۔ تو ہمے شیاطین الانس اور شیاطین الجن، اے باز کس انت خطرناکیں چیزن۔ ہمے خاطرا حضرت مالک بن دینار رحمۃ اللہ علیہ فرمائنی کہ شمنا شہ شیاطین الانس زیادہ، شہ شیاطین الانس، اے شہ شیاطین الجن ہم زیادہ سخت انسان خاطرا۔ شیاطین الجن انکہ سخت نہ کہ شیاطین الانس۔ اے خاطرا فرمانی کہ اذا تعوذت باللہ، ہر وقت کہ ما اعوذ باللہ کہ بوانی، تو جن والا شیطان شمنی دا جین، لیکن انسان والا شیطان شمنی دا نہ جین۔ چونکہ انسان والا شیطان، چونکہ من شمارا گو چی صورت تہا ایں، انسان صورت تہا ایں۔ اگر تا اعوذ باللہ اگر بوان شیطان شرطی تا جی، لیکن انسان شیطان آ شرطی تا نہ جی۔ تو ہمیں خاطر مالک بن دینار رحمۃ اللہ علیہ فرمائنت کہ ابن مالک بن دینار، ان شیطان الانس اشد علی من شیطان الجن، کہ شیطان الانس شیطان الجن ہم زیادہ سخت ایں۔ ولو شاء ربک ما فعلوا، اگر اللہ تعالی بلوٹتے ما فعلوا چیں وڑ کرتہ نہ کو، فذرهم وما یفترون، بلے شانا اور شن دروگان، ولتصغی، یہ کہ شی ات غرورا اسرائیل، ولتصغی، اور تاکہ مائل بی، الیہ شین گپان طرفا، افئدۃ الذین لا یؤمنون، دل اما مردمانی کہ لا یؤمنون بالآخرۃ، کہ آخرت سر ایمان نیارن، ولیرضوہ، اور تاکہ آوانی گپ پسند بیایا۔ ولیقترفوا، اور تاکہ آ کمائنن پوتی خاطر ما هم مقترفون، اما چیزے کہ کمائنوکن، یعنی یہ شیطانی گپانی وجہ، اما کہ ایمان نیارن، آوان ایوڑیں شیطانی گپ کسن دوست بی۔ چونکہ قرآن مجید تہ کئے، وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ اللہ تعالی اگر یہ وقت نام گرگ بی، تو یہ پریشان بین، اگر بتانی نام گرگ بین، تو یہ کس خوش بین۔ افغیر اللہ ابتغی حکما، ایا اللہ را بلی من دگہ کس تے حکمی طلب کنین؟ افغیر اللہ، ہمزہ استفہام ایں۔ ہمزہ استفہام کہ سنت خصوصیت ایشن کہ ہمزہ استفہام ہمیشہ فعل سر داخل بی، اسم سر داخل نہ بی۔ لیکن ادا فعل، اسم سر کہ داخل بوتا، فا عاطفہ آتا، تو افغیر اللہ، غیر اللہ ابتغی خاطر مفعول لہ مقدم ایں۔ تو گویا ادا ابتغی غیر اللہ حکما، تو یہ ہمزہ فعل سر داخل بوتا۔ افغیر اللہ، ایا اللہ تعالی را بلی ان شاء اللہ و بغیر یک دگہ حکمی طلب کنین، حالانکہ وهو الذی، اللہ تعالی ہما ذات انت کہ انزل الیکم الکتاب، شمئے طرف نازل کرتا کتاب را، مفصلا کہ آئی مضمون گو تفصیل سرائن، والذین آتیناهم الکتاب، ہما مردمان کہ اما کتاب داتا، یعلمون انه منزل من ربک، آو زانن کہ یہ کتاب شہ اللہ تعالی طرف نازل انت، بالحق گو حقا، فلا تکونن من الممترین، لہذا یہ قرآن مجید بارا شک مکن۔ وتمت کلمۃ ربک، وتمت کلمۃ، اور تمام بوتگم، پورا بوتگم، کلمۃ ربک، تی رب کلمات، کلمات یعنی قرآن مجید، اللہ تعالی کلمات ہرچین کہ استن، اللہ تعالی وعدہ، یہ مچا صدقا وعدلا، بہ اعتبار صدق یا اور بہ اعتبار انصاف یا، چونکہ من گو قرآن مجید تا مضامین چین قسم مچا دو ہم، یا قصصا یا احکاماتا۔ تو قصص صداقت تا، و عدلا احکامات، عدل و انصاف تا، لا مبدل لکلماتہ، اللہ تعالی کلمات کسی تبدیل کرتا نہ کن، وهو السمیع العلیم، وان تطع اکثر من فی الارض یضلوک عن سبیل اللہ۔ یہ آیت سبب نزول بارہ مفسرین کرام لکھتا کہ مشرکین اللہ نبی ءَ را گو کہ تا اما را اما بزے بارہ بگو کہ یک بزے اگر ممری تو آئرا کئے کشتا؟ تو اللہ نبی ءَ فرمائنت کہ بزے اگر مرت تو آئرا اللہ تعالی کشتا۔ تو پدا مشرکین اللہ نبی ءَ را گو، گوشتے تا تو خیال کنے تا اور تی صحابہ کرام اما بزے کہ آئرا اللہ تعالی کشی آئرا تا حرام گشئے، اور اما بزے کہ آئرا تب کشئے یا شکاری انتی جانور اگر کشی تی آئرا تا حلال گشئے۔ یہ چونیں کسیں حلال و حرامی کہ یعنی یک بزے آوانگو کہ اگر وت ممری وتی جندے موت تو آئرا تو اللہ کشتا۔ اگر یک بزے را ذبح کنے تو آئرا کئے کشگائیں؟ انسان کشگائیں۔ تو اعتراض مقصد ونیشت کہ ہر کس ہر کجام جانور اللہ کشی تی، اللہ کشوک جانور کس انت تہ حرام گشئے، اور ہمائر کہ تو کشئے، یا تی کس شکاری رو، یا تی ہما کچک معلم کس کشی تے، آئرا تہ حلال گشئے۔ اے چونیں کسیں گپے؟ تو ادا اللہ تعالی کسیں جواب ریشی دات، وَإِن تُطِعْ أَكْثَرَ مَن فِي الْأَرْضِ يُضِلُّوكَ عَن سَبِيلِ اللَّهِ۔ اے انچیں مردم، انچیں بیوقوفیں مردم انت کہ اگر ایشانی ایوڑیں اعتراضاتاں اگر تہ سیل کنے تو یہ اعتراضاتانی وجہ کسیں تہ یہ ترا شہ سیدھیں راہ کسیں تہ بٹکائینن، تہ شہ سیدھیں راہ دور بئے۔ ایشانی اعتراضاتاں کسیں بل، ایشانی گماناں چہ غلطیں کہ یہ گمان ءَ کنن۔ اصل چیز ایشیں کہ شریعت ءِ تہا حلال و حرام کنگ، یہ گو عقلا کس نہ چلی کہ گوتی عقلا بگوشی کہ ایشرا اللہ تعالی حلال کرتا، آئرا کسیں اللہ تعالی حرام کرتا، ایشرا من بوری، ایشرا اللہ کشتا، آئرا فلانی کشتا، ایشرا بوری، آئرا ما وری۔ یہ گوتی عقلا کسیں گپ جنگا۔ اصل ءِ تہا حلال و حرام کنوک، یہ اللہ تعالی کسیں اختیار ایں کہ ہر چیز ءَ اللہ تعالی حلال کن اور ہر چیز ءَ اللہ تعالی حرام کن۔ نو ہما جانوری کہ آئرا شرعی طور پر ذبح کنگ بی، تو آئی کسے ہما اون در کئے، آ اون کسے انتہائی مضریں اونے، آ دم مسفوح نجاست غلیظیں، آ خرابیں اونے، آ کہ در کئے، اور آئی سر کہ اللہ نام برکت حاصل کنگ بی تو آ جانور حلال بی۔ اور ایوڑیں جانور کہ وت مرتا، وتی مرگ وجہ ایشی ہما گندیں خرابیں اون اش جسم تہ موجود ہیں اور ایشی سر اللہ نام ذریعہ برکت تم حاصل کنگ نہ بوتا، تو یہ جانور کسے پلیتیں جانورے، تو ایشرا یہ مشرکین چون ایشرا وت مروکیں جانورا یہ حلال گوشن اور آئرا کہ انسان اللہ نام سر ذبح کہ آئرا کسے حرام گوشن۔ تو یہ حلال و حرام کنگ یک جانور، یک چیزے، یہ انسانانی کسے اختیار ادا نہیں، بلکہ کئی اختیار ادا ہیں؟ اللہ تعالی کسے اختیار ادا ہیں۔ تو یہ وڑیں کسے گپ جنگ ایشانی کسے یہ غلط ہیں۔ اللہ تعالی فرمانی کہ یہ جانورانی سر کہ اللہ تعالی نام گرگ نہ بوتا، ایشانی ورگ جائز نہیں۔ تو یہ حلال و حرام کنوک اللہ تعالی ذات ہیں۔ تو ایشاں وتی عقل ذریعہ یک چیزے را حلال و حرام کنن۔ تو اللہ تعالی فرمائنگے وتی نبی را، تا ایشانی کسے تے گپا مزو، ایشانی غلطیں گپم۔ باقی مسئلہ ایش کہ یک جانورے آئرا کسے تے ذبح کنگ بی، تو آئی ذبح کنگ دو صورت ہیں۔ یکی رشن ذبح اختیاری اور یکی شن ذبح اضطراری۔ ذبح اختیاری ایش رشن کہ ذبح کنگ بی، آئی گٹے سرا، گٹے اور گردن، سرگ اور گردن درمیانا آئرا ذبح کنگ بی، تو ایشرا ذبح اختیاری اشن۔ ذبح اضطراری ایش رشن کہ جانور ہر جاگہ کسی یک چیزے داری داریں کارچ چیزے چگل دے جنے، شاہی اون درے تو آئرا ذبح اضطراری اشن۔ نو ہما جانورے کہ آ مردم دستا ین، آوانی تہا ذبح اختیاری کنگ ضروری ہیں کہ آوانا سرگ اور گردن درمیان آوان ذبح کنے۔ لیکن ہما جانورے کہ آ وحشی ہیں کہ انسان دستا نہ آئیں، چونکہ شکار تہ مردم آوان جن، تو آوان ایشن کہ مردم آوان ذبح اضطراری کن، یعنی جن تہ تیرا چگل ہر جاگہ لگت اور زخم بو، زخم وجہ کسے تے آواں بسم اللہ رونت، اگر مرت تو آ کسے تے حلال بی۔ لیکن ایشی تہ یہ کہ گو بندوق کے ذریعہ، توپک کے ذریعہ کہ شکار کنن، یہ چونکہ چران گنیشان اگر مرت تو شیشی وجہ حلال نہ بی، بلکہ آ حرام بی۔ اے خاطرہ کہ ہما چیزی کہ آ داریدار چو کارچے وڑیں چیزی بی، آوڑیں چیزی اگر چگل دے، آ اگر بلگیتے تو شاہی وجہ کسے حلال بی، باقی چرانی وجہ کسے اگر بلگیتے، اگر شاہی اون درے تو یہ ہما دبا وجہ مرتا، آ کسے تے حلال نہ بی۔ حضرت مفتی رشید احمد رحمۃ اللہ علیہ کسے تے آئی یک احسن الفتاوی تا، ہمیشی بارہ یک مقالہ تیو کہ لکھتگے کہ ہمیں کہ بندوق ہے شکار کہ اس یہ جائز نہیں، یہ حرام بی۔ باقی ہما کہ کارچی وڑیں داریدار چیزی بی تو حلال بی۔ دومی مسئلہ ایشن کہ اللہ تعالی نام گرگ۔ تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنی کہ اگر ایک جانور را اگر ذبح کن تو اللہ نام گرگ کسے ضروری ہیں۔ اگر مردم را یاد تو اللہ نام اب گی۔ اگر یک مردم بے خیال کو تو بے خیالی وجہ اللہ نام را نہ گتے تو آ جانور کسے حلال بی۔ البتہ امام شافعی رحمۃ اللہ علیہ نزدیک کسے اگر عامداً بلیتے یا ناسیاً بلیتے، ہر صورت کسے جانور حلال بی۔ لیکن امام صاحب نزدیک اگر قصداً اشتے تو آ جانور چون بی؟ حرام بی۔ البتہ ایشی اگر بغیر کسے تے، اور امام صاحب مستدل ہمیں آیت ہیں کہ ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ، ہما جانور سر کہ اللہ نام گرگ نہ بوتا تو آئرا کسے تے مور۔ تو شیشی معلوم بو کہ بغیر، یعنی بے خیالی اگر کسی اللہ نام اگر بلی تو ہما روایت وجہ کسے تے آواز جائز ہیں، اگر قصداً بلی تو آ جانور جائز نہ بی۔ فرمائنتے، وَإِن تُطِعْ أَكْثَرَ مَن فِي الْأَرْضِ، اگر تا گپا بزورے اکثر مردمانی کی، اکثر مردمانی مشرکینانی، يُضِلُّوكَ عَن سَبِيلِ اللَّهِ، اے ترا شہ اللہ راہ دور کنن، إِن يَتَّبِعُونَ إِلَّا الظَّنَّ، اے اتباع نہ کنن إِلَّا الظَّنَّ، مگر خواہشاتانی، وَإِنْ هُمْ إِلَّا يَخْرُصُونَ، اے نہ مگر اٹکل جنن، إِنَّ رَبَّكَ، کورے تیرے وڑا جننتے، کورے تیر ہر جاگہ لگی لگی۔ إِنَّ رَبَّكَ هُوَ أَعْلَمُ مَن يَضِلُّ عَن سَبِيلِهِ، اللہ تعالی خوب زانت ہما مردمان را کہ گمراہ بوش سیدھیں راہ، وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ، اور ہما کہ ہدایت یافتہ ہیں زانت۔ فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ، تو منگو حلال کنگ یا چیزے را حرام کنگ، یہ کئی اختیار ہیں؟ اللہ تعالی ہے۔ فرمائنتی، فَكُلُوا، شما بورت، مِمَّا، شما جانوراں کہ ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ، اللہ نام آوان سر گرگ بوتا، إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، اگر شما اللہ تعالی ای آیتن سر ایمان کارت۔ فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ، یہ بو جزا، إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، یہ بو شرط مؤخر۔ آ جزا مقدم، یہ بو شرط مؤخر۔ ہمیں خاطرہ آیت مطلب گوئے چے بو؟ یہ نتیجہ درات، إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ۔ اگر شما اللہ آیتانی سر ایمان آورتا تو گوشت بورت گڑا۔ چے بورت؟ گوشت بوریت۔ فکلوا مما ذکر اسم اللہ، مانا چی بوریت؟ گوشت بوریت، سبزی تو نہیں، مانا اگر اللہ تعالی آیت سر شما ایمان آورتا تو چی بوریت؟ گوشت بوریت۔ ذکر اسم اللہ تو سبزی کاٹ کنگا تو اللہ نام گرگ نہ بینا۔ تو ان کنتم بآیاتہ مؤمنین۔ وما لکم الا تأکلوا، اور شمارا چینت کہ شما نہ ورت، مما ذکر اسم اللہ علیہ، شما جانوراں کہ آوانی سر اللہ نام گرگ بوتا، وقد فصل لکم ما حرم علیکم، تحقیق اللہ تعالی شما خاطرا بیان کرتا ہما چیزی کہ اللہ تعالی شما سرا حرام کرتا۔ حرام والا چیزان اللہ تعالی فرمائتا، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، سورہ مائدہ تا، الا ما اضطررتم الیہ، مگر ہما چیزی کہ آئی طرف شما شہ گژنگی وجہ اگر مجبور بوتو، تو گڑا ہما حرام چیزانی ورگم پہ شما ضرورت کچ جائز انت۔ ادا یک سوالے، سوال ایش انت کہ وقد فصل لکم ما حرم، اللہ تعالی شمئے خاطر تفصیل سرا حرام والا چیزان بیان کرتا۔ آوان کجام بیان کرتا؟ سورہ مائدہ تا، اور سورہ مائدہ آ مکی سورت ہے، مدنی سورت ہے؟ مدنی سورت ہے۔ اور سورہ انعام چونی سورت ہے؟ مکی سورت ہے۔ تو حالانکہ آ تو مدنی سورت ہے، آ تو پد نازل بوتا، یہ تو مکی سورت ہے، یہ دیم نازل بوتا۔ تو ادا اللہ تعالی چون فرمائنا کہ شمئے خاطر اللہ تعالی حرام کرتگن؟ تو ایشی کہ استیں جواب ایشیں، بعض گوشتا وقد فصل لکم، فصل ماضی بمعنی مضارع، وقد فصل وقد یفصل، اللہ تعالی شمئے خاطر آئندہ تفصیل سر کہ استیں بیان کن، آئندہ تفصیل سر بیان کن، یعنی فصل ماضی بمعنی مستقبل معنی انت، تو آئندہ کہ استیں ایشی بیان بی۔ اور دومی ایشیں کہ یہ ہم بوت کن وقد فصل لکم ما حرم علیکم، شیشی کہ استیں ہمیں آیت تنیا ہمیں احکامات کہ استیں مال نازل بوتگن، یہ ہم بوتگن۔ وقد فصل لکم ما حرم علیکم، اللہ تعالی شمئے خاطر تفصیل سر بیان کن چیزی را حرام کرتا، الا ما اضطررتم الیہ، وان کثیرا لیضلون باہوائہم، بے شک اکثر مردم لیضلون دومی گمراہ کنن وتی خواہشانی وجہ، بغیر علم، بغیر سند، بغیر دلیلیا، ان ربک هو اعلم بالمہتدین، اللہ تعالی زانت تمام مردمان کہ آ شہ حد تجاوز کنوکن۔ وذروا ظاہر الاثم وباطنہ، دیما اللہ تعالی شرک فعلی اور شرک اعتقادی کہ استیں منع فرمائنی، شد و دیم کہ استیں ہما چیزی کہ اللہ تعالی حلال کرتا آوانی حرام کنگ ممنوع ات، آوانی ذکر ات۔ تو ادا کہ استیں اللہ تعالی فرمائنگا انت کہ ظاہری گناہ اور باطنی کہ استیں گناہ بلیت۔ اور حضرت تھانوی رحمۃ اللہ علیہ آ آیت جواب ار داتا کہ ما فصل لکم، ایشی مطلب ہمیش انت کہ یہ سورۃ النحل تا ہم ہمیں محرمات ذکر بیان، حرامیں چیز۔ شیشی مراد ہما یک جواب آ یا اور کیش انت۔ وذروا ظاہر الاثم وباطنہ، اللہ تعالی فرمانی کہ ظاہری گناہاں ہم بلیت اور باطنی گناہاں ہم بلیت۔ نو ظاہری گناہ کجام انت کہ آوان علت ضروری انت؟ ظاہری گناہ ایش انت کہ یک مردمے را قتل کنگ یا زنا کنگ یا یکے حقا ورگ، یہ ہرچین کہ ظاہری گناہ استن، یہ ظاہر الاثم داخل بیان۔ باطنہ، باطنی گناہ چی ون؟ باطنی گناہ مطلب ایش انت کہ ہما گناہ کہ آوان تعلق گوں اعتقادات انت۔ یک مردم اعتقاد غلط بی، شرک کن گوں اللہ تعالی، یا یک مردم حسد کن یا بغض کن، کینہ کن، یہ تمام باطنی گناہ انت۔ تو ظاہری گناہ ہم مردم را الگین اور باطنی کہ استیں گناہ ہم الگین۔ سکہ دو چیز انت، یک کرشن شریعت اور یک کرشن طریقت۔ شریعت ظاہری احکاماتاں سرا عمل کنگ، ظاہری احکاماتاں سرا عمل کنگ اور ظاہری کہ استیں گناہ الگ۔ اور یکے طریقت انت، طریقت معنی باطنی احکاماتاں سرا عمل کنگ، وتی تہا تواضع پیدا کنگ اور اللہ تعالی شکر ادا کنگ اور جوانیں اخلاق گوں مردماں پیش آیگ، یہ باطنی کہ استیں نیکی انت۔ اور باطنی گناہ بغض کنگ، حسد کنگ اور عجب کنگ، یہ تمام باطنی گناہ انت۔ تو مردم شریعت اور طریقت ہر دو کہ استیں جامع بی، تو ایوڑیں مردم اللہ، ایوڑیں مردم کہ استیں شہ معتدین نہ بچی۔ یک مردم ایشی من ظاہر شریعت سرا کہ استیں عمل کنین، خوب نماز کنین، خوب نماز کنین، روشگ دارین، زکات دین، لیکن شیشی باوجود گوں مسلمانان اگر حسد کن، یک مردم عہدہ سرا حسد کن یا یک مردم علم سرا حسد کن، تو ایوڑیں مردم کہ استیں شریعت اصطلاح تا اللہ والا بوتا نہ کن۔ اگرچہ آ کہ استیں تہجد وانی، اگرچہ نماز وانی، شیشک نماز ہم وانی، شاش کہ گوتی براسا اگر آئرا بد کئے، مردم تو ٹھیک آئرا صوفی اشنگ، لیکن شریعت اصطلاح تا چی نہیں، آ بزرگ نہیں۔ تو اگر یک اور یک مردمے کہ آ گناہ نہ کن، باطنی گناہ کس بشتا کس حسد و بغض نہ کن، صرف فرائض سنت وانی، نفل چ نہ وانی، تو شریعت اصطلاح تے چے بزرگے۔ تو شریعت ءِ تہ ہر دو چیز بیان، شریعت ہم بہ بی اور طریقت ہم بہ بی، اور طریقت اور شریعت ہر دو کانی کسے ہما مردم جامع بی، تو ایوڑیں مردم اللہ والا بی، تو ہمید اللہ تعالی ہر دو کارا بیان فرمائیں۔ ذروا ظاہر الاثم، ظاہری گناہاں، چو کہ دزی کنگ، زنا کنگ، یہ کار، و باطنہ اعتقادی گناہ کنگ، یا کسے انت باطنی ہرچین کہ گناہ استن شان بچگ۔ ان الذین یکسبون الاثم، ہما مردمے کہ آ گناہ کمائنن، سیجزون بما کانوا یقترفون، آوان ہمے کمائنوکانی بدلہ دئیگا بی۔ ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ، اور مہ ورد ہما جانور کہ آئی سرا اللہ تعالی نام گرگ نہ بوتا، وانہ لفسق، اور یہ جانور ورگ فسق، حرام کارے، وانہ لفسق، وان الشیاطین لیوحون الی اولیائہم، اور شیطان آ وسوسہ مان کنن وتی سنگت دوستان طرفا، لیجادلوکم، تاکہ آ گوں شما جھگڑا کنن، وان اطعتموہم انکم لمشرکون، اگر شما ایشانی گپانا زرت شما ہم شی مشرکانا بیت۔ یعنی یہ غیر مسلم یا کسے ہما مسلمان تک گمراہ مردم، آ شمئے دہ کایاں، آ اسلام بارا، ایمان بارا اعتراض پچے کنن؟ اے خاطرا کہ آ شیطانانی دوست انت۔ ظاہر انت کہ ایوڑیں گپ آ وت تو نہ زانن، آوانی دلے تکا ایوڑیں گپ کاری، شیطان ایوڑیں گپ کاری، آ وقت شمئے سرا کس انت اعتراض کنن۔ مختلف دینی اعمال سرا اعتراض کنن یا اعتقادیات سرا اعتراض کنن، دین بارا کس انت جھگڑا کنن۔ تو شیشی معلوم بو کہ ہما مردمے کہ دینی احکامات سرا اعتراض کن یا دینی مسائل سرا اعتراض کن، ایمانیات بارا اگر جھگڑا کن تو آ کئی دوست انت؟ شیطان ءِ۔ اے خاطر کہ اللہ تعالی فرمائنت، وان الشیاطین لیوحون الی اولیائہم، ایوڑیں گپ آوان کئے لدن؟ شیطان آوان کس انت ایوڑیں گپ لدنت۔ تو فرمائنت لیجادلوکم، تاکہ گوں شما جھگڑا کنن، وان اطعتموہم، اگر شما ایشانی گپانا زرتن، ایشانی گپانا زرتن، تو فانکم لمشرکون، تو اے وقتا کس انت شما ہم شہ مشرکانا بیت۔ دیما اللہ تعالی فرمانی، او من کان میتا فاحییناہ وجعلنا لہ نورا یمشی بہ فی الناس۔ اللہ تعالی ادا مومن اور کافر خاطر ایک مثال بیان کن۔ فرمانی کہ مسلمان مثال زندگیں وڑائیں اور کافر مثال کسے مردگ وڑائیں۔ آیا مردگیں اور زندگ کسے برابر بوت کنن؟ یعنی یہ بالکل برابر بوت نہ کنن۔ اصل واقعہ پیش ای وڑات کہ مشرکین مکہ اللہ نبی سخت مخالفت آرا کرتش۔ ایشاں انت ابو جہل اللہ نبی مخالفت ءِ تہ پیش پیش ات۔ یک وارے وڑ بو کہ ابو جہل یک جانور لڈے زرتے اور اللہ نبی ءَ را گومیشی کسے جتے۔ اللہ نبی ءَ را کہ جتے، یہ واقعہ مختلف تفسیر انت لکھتا۔ تو پدا اللہ نبی ناکو حضرت حمزہ، ای آ وقتا ایشی اسلام نہ آورتت۔ یہ شہ یک جاگہ واپس آئے گئے شہ شکارا۔ تو گناہی یک کمانے گون ات۔ تو یکے حضرت حمزہ را سہی کو کہ ابو جہل اللہ نبی ءَ گوں یہ کارا را کرتا، اللہ نبی ءَ را جتگے۔ تو حضرت حمزہ را غصہ آت، آت ابو جہل ءَ گتے گوتی ہمے کمانا جنگ ءَ را شروع کو، ابو جہل ءَ کسن جتے۔ تو ابو جہل حضرت حمزہ را گو، یا ابا الیعلی، ابی یعلی کسے کنیت ات، اما تری ما جاء بہ من سفہ عقولنا۔ گوشتی، تہ منا پچی جنئے؟ من اے نبی را محمد ءَ اے خاطر جتا کہ ایشی امئے دماغانا خراب کرتا۔ امئے کس انت یہ معبودان، امئے بتان چڑ دژمان دن، امئے پس و پیرکانی مخالفت ءَ کن۔ من ہمے خاطر ایشی جتا، تہ ایشی طرف داری ءَ پچے کنئے؟ تو حضرت حمزہ گو، گوشتے، تی کس انت تہ بے وقوفی ءَ کہ تہ ایوڑیں کار کنگا ئے کہ تہ سنگانی عبادت ءَ کنش اللہ و بغیر، لہذا شہ مروچی من گواہی دیں کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ تو حضرت حمزہ رضی اللہ عنہ ہمیدا کسے مسلمان بو۔ تنی وقتا کسے مسلمان نہ آتت، تو ہمیدا کسے مسلمان بو، تو اللہ تعالی یہ آیت را کسے نازل کو۔ یکے میتیں مردئیں، یکے زندگیں۔ تو شہ مرداں مراد کئے؟ ابو جہل ایں۔ اور زندگ مراد کئے؟ حضرت حمزہ ایں کہ حضرت حمزہ رضی اللہ عنہ کسے مسلمان بو، شود پد اسلام ءِ تہ کسے تہ آ شہید بو، آئرا سید الشہداء گوشگ بی کہ اذا جنت ءِ تہ شہیدانی سردار بی۔ چونکہ حضرت حسن، حضرت حسین رضی اللہ عنہ آوانی بارہ اللہ نبی فرمائنت، جنتی جوانانی کسیں سردار بیان۔ تو حضرت حمزہ رضی اللہ عنہ سید الشہداء، شہید ہرچین کہ است آوانی سردار بی۔ تو ادا مئے تنا مراد کسے ابو جہلیں اور شہ احیائنا ہما کہ آرا زندہ کشی مراد حضرت حمزہ رضی اللہ عنہ کسے مرادیں۔ فرمائنتے، او من کان میتا، آیا ہما مردمے کہ آ مردگیں، فاحییناہ، یک مردمے کہ آ مردگ اتک، فاحییناہ، مارا زندہ کو، یعنی شہ کفر آئرا اما اسلام طرف آؤ، وجعلنا لہ نورا، آئی خاطر اما یک نور ایک جوڑ کو، ایمان نور آئرا دا، یمشی بہ فی الناس، کہ گنے نورا اوار گردی مردمانی تہا، کمن، آیا ایشی مثال ہمائی وڑا بوت کن کہ فی الظلمات، آ تارمئی تہا مردگے، لیس بخارج منہا، کشی تارمئی درات نہ کن، کذالک زین، اگے طریقہ زین للکافرین، مزین کنگ بی کافرن خاطر ما کانوا یعملون، شنی اعمال، یہ خراب اعمال کسن جوان گندن۔ وکذالک جعلنا فی کل قریۃ اکابر مجرمیہا، ہمے طریقہ ہر شارے تہ شارے کہ ہما مزنیں مردم اتن، آوان ہما شارے مجرم جوڑ کرتا، لیمکروا فیہا، تاکہ شرارتی بکنن ہمے شارے تہ۔ ہر قوم کہ قوم طرفا کہ نبی آت، تو نبی مخالفت تہ چمچن زیادہ۔ پیش پیش آؤک ہما کہ زیادہ مخالفت کنوک اتن، یہ ہما شارے کسن سردار اتن اور ہما مردم اتن کہ آوی دنیاوی حالت حساب مال دولت گناہ زیادہ ات۔ اور اسلام منوک ہر زمانے تہ ہما مردمی بوتگن کہ آ غریب کسن بوتگن۔ غریبن اکثر اسلام گپانا زرتگن، اللہ تعالی اطاعت ترش کرتا اور مجرم ہر قومے کسن تے آوا نافرمانی کرتا۔ تو اللہ تعالی فرمانی ہر شارے تہ حال ہمے بوتا، لیمکروا فیہا وما یمکرون الا بانفسہم، لیکن یہ شرارتی نہ کنن، تدبیر نہ کنن الا بانفسہم، مگر گوتی جندا، یعنی ایشان تدبیر نقصان جندا رشن رسی۔ وما یشعرون، ایشان خبر نہ کپی۔ وإذا جاءتهم آیة، ہر وقت کہ ایشان نزینک یک نشانی ہے یا اللہ تعالی طرف آیتی، قالوا لن نؤمن، تو ایشان گوشن اما ہرگز ایمان نہ یارن، حتی نؤتی مثل ما اوتی رسل اللہ، حتی کہ ہمے طرفا ہمارا دیگ بی ہما چیزے کہ اللہ رسولان دیگ بوتا۔ اصل اے وڑ بو کہ اللہ نبی ہر وقتی کہ مکہ مکرمہ دعوت تر شروع کو، تو ابو جہل یک وریات ایشی کو اللہ نبی، اے محمد امر دین طرف دعوت دن، ایشی دعوی ہمیشن کہ منی سرا اللہ تعالی وحی کئے۔ من تما وقت ایشی سرا ایمان نیاری، تنکہ ہمیں وحی کہ آئی سرا آئے گئے، ہما وحی اگر منی سرا بے تو گڑا من منین۔ یعنی وحی منی جندے سرا بے تو گڑا من ایمان کارین، اگر نہ من ایشی سرا کسی ایمان نیارین۔ تو اللہ تعالی فرمانی، اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ اللہ تعالی مرضی کہ ہر کس را ہمے رسالت بدن، ہر کس را نبی بکن۔ تو ایشی یہ گپ کہ من تما وقت ایمان نیارین کہ وحی منی طرف بی، یہ گپ غلط ہیں۔ ایشان اللہ تعالی آخرت تا کسن رسوائی کن، آخرت ایشان خاطر مزنی رسوائی اور ذلت است، ہمے خاطر کہ اللہ نبی کسے مخالفت کنگا۔ تو فرمائنتے، وإذا جاءتهم آیة، ہر وقت کہ ایشان نزینک یک نشانی ہے، تو قالوا، ایشان گوشن، لن نؤمن، ہرگز ما ایمان نیارن، حتی نؤتی، حتی کہ مارا دیگ بی، مثل ما اوتی رسل اللہ، اما اسرام پہ میوڑیں وحی ہے۔ چونکہ اللہ رسولان سرا آتا، اللہ اعلم حیث یجعل رسالتہ، اللہ تعالی مرضی کہ ہر جاگہ رسالت بکن، ہر کس را رسول کن، یہ اللہ مرضی۔ یہ آیت تا، ما اوتی رسل اللہ، اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ اللہ تعالی عظیم الشان نام یک جاگہ آتا، بلا فاصلہ آتا۔ رسل اللہ، اللہ اعلم۔ ہمیں خاطر مفسرین کرام لکھتا کہ ہمیں موقع انسان دعا سخت قبول بی۔ ہمیں آیت را ہر کسے ونت تو ما اوتی رسل اللہ را کہ ونتے، ہمیں درمیان مردم دعا کن اور پدا بوانی اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ تو اللہ نام یک جاگہ، یک جاگہ، یک موقع کسے آتا، تو ہمیں دوئینانی درمیان دعا سخت قبول بی۔ بعض روایت تا ہما دعا ہم لکھتگن کہ یہ دعایاں بوانی، علامہ صحاوی رحمۃ اللہ علیہ تفسیر تما دعا لکھتگن کہ یہ دعایاں بوانی۔ تو خلاصہ کہ ہمیں لفظ اللہ ہے، ما اوتی رسل اللہ سر وقف کو، تو یہ وقف لازم ہے دا، وقف کنا و پدا ہمیں دا دعا کن، پدا بوانی اللہ اعلم حیث یجعل رسالتہ، تو یوڑیں دعا کسن قبول بی۔ دیما فرمائنتے، فمن یرید اللہ ان یہدیہ، ہر کسے اللہ تعالی بلوٹی کہ آئرا ہدایت دن، یشرح صدرہ للاسلام، تو آئی سینہ پچ کن اسلام خاطرہ، سینہ آئی پہ اسلام خاطرہ کسن پچ بی، شرح صدر بی آئرا اسلام خاطرہ۔ ومن یرید ان یضلہ، ہر کس را اللہ تعالی بلوٹی گمراہ کنگ را آئی، یجعل صدرہ ضیقا حرجا، تو آئی سینہ تنگ کن، تنگ کن تائرا، حرجا، آ انتہائی تنگ بی، کأنما یصعد فی السماء، گویا کہ آسمان بالا بیگئی۔ ادا اللہ تعالیٰ کسیں شرح صدر ذکر کو کہ ہر کسی را اللہ تعالیٰ ہدایت دئیگ لوٹی تو آئی سینہ پہ اسلام پچ کن۔ سینہ آئی کہ پہ اسلام پچ کو تو شمیشی وجہ دینی گپ آئی سمجھا کائیں اور دینی گپانی سرا آئرا عمل کنگ شوق بی۔ حدیث ءِ تہ ءَ کہ اللہ ءِ رسول ءَ سوج کنگ بو کہ یہ قرآن مجید تہ ءَ کہ اشرح صدر الاسلام، اللہ ءِ نبی ءَ سوج کنگ بو ہمے شرح صدر ءِ بارہ کہ شرح صدر چی یے؟ تو اللہ ءِ نبی ءَ فرمائیں کہ یہ شرح صدر انچیں نورے کہ اللہ تعالیٰ مسلمان ءِ دل ءِ تہ ءَ ایشرا کنت، شیشی وجہ مسلمان ءِ دل پچ بی۔ دل ءِ تہ شرح صدر بی اور دل آئی کسیں پچ بی۔ تو صحابہ کرام ءَ سوج کو کہ مردم چون زان کہ منی خاطر شرح صدر بوتا یا نہ بوتا، یعنی منی شرح صدر بوتا یا نہ بوتا، ایشی خاطر آیا علامت تے، انچیں امارت تے است نے کہ مردم زان کہ منی دل پچ بوتا یا نہ بوتا؟ تو اللہ ءِ نبی ءَ فرمائیت، ہاں، شرح صدر خاطر علامت تے است۔ علامت ایشن کہ اولی علامت ایشن الانابۃ الی دار الخلود، کہ مردم ءِ توجہ، مردم ءِ رجوع آخرت ءِ نیمگ ءَ بی۔ یعنی یک مردمے چڑا عمل کن تو آئی اعمال انت ہمیشن، آئی توجہ گوں آخرت ءَ انت۔ آخرت والا کسیں اعمال کن، ہر مردمے کہ آخرت ءِ خاطرا بار بار مسلسل اعمال کنگ ءَ انت تو آ بزان کہ منی شرح صدر کسیں بوتا۔ تو اولی علامت آئی ایشن کہ الانابۃ الی دار الخلود، دار آخرت ءِ طرف ہر کسے کہ رجوع بو، آخرت ءِ کہ ہر کس ءَ فکر بو، تو یہ بزان کہ آئی شرح صدر بوتا۔ دومی علامت ایشن کہ التجافی عن دار الغرور، کہ دار الغرور، یعنی یہ دنیا کہ متاع الغرور انت، دھوکہ ءِ سامان انت، مردم ءَ ترشی دنیا ءَ پدی بداری۔ ہر کس ءَ شہ دنیا ءَ کہ اترا پدی داشت، بزان کہ آئی اللہ تعالیٰ سینہ ءَ پہ اسلام ءِ خاطر کسیں پچ کرتا۔ تو دومی علامت ایشن کہ التجافی عن دار الغرور، کہ شہ دنیا ءِ دھوکاں کسے اترا بچائینی۔ دو علامت بوتن۔ سیمی علامت ایشن کہ الاستعداد للموت قبل نزول الموت، کہ موتا و دیم، موت ءِ آئیگا و دیم، موت ءِ خاطر تیاری کنگ۔ تو یہ سئے علامت انت شرح صدر ءِ کہ اللہ ءِ نبی ءَ فرمائنت، ایشی علامت ایشن کہ سئے علامت بیان، انابت الی دار الخلود، آخرت ءِ طرف ءَ مردم ءِ کسے ہر وقت توجہ بی، اور شہ دنیا ءِ دھوکہ والا دنیا ءَ اترا پدی بداری، اور موت ءِ آئیگا و دیم موت ءِ خاطر تیاری بکن، تو ایشی دل کسے اسلام ءِ خاطر پچ بوتا۔ اور ہر کس ءَ را اللہ تعالیٰ گمراہ کنگ کہ بلوٹی، تو اللہ تعالیٰ آئی دل ءَ کسے تنگ کن۔ دل ءِ تنگ کنگ ءِ مطلب چے؟ مطلب ایشن کہ آ احکاماتانی سرا عمل کنگ پرائی انتہائی سخت بی۔ ہمے وڑا احکاماتانی سرا عمل کنگ سخت بی پرائی خاطرا، چونکہ یک مردمے آسمان ءَ بالا بی، آسمان ءَ بالا بیگ چون سخت انت۔ تو پرائی خاطرا یہ نماز، یہ تراویح، یہ روچگ ہمے وڑ کسیں سخت بین۔ شما دیستا انچیں ہم مردم است کہ آ گوں رمضان ءِ آیگ ءِ وجہ لہتیں رو دیم سخت پریشان بین۔ کہ رمضان ءِ کسے موقع انت، اگر اما کسے روچگ ءَ بورن، مردماں دیما اما وارت نہ کنن، مچ بازار بندن، ہوٹل کسے انت بندن، نوں اما چون مردماں دیما کسے بورن؟ آوانی سرا کسے یک آوان تپی لگی کہ پچی رمضان ءِ موسم آیگا انت۔ حالانکہ اسلافانی طریقہ ایش ات کہ آوانا نیکیں اعمالانی ہمینکہ شوق اتت کہ حسن بصری ات یا سفیان ثوری ات، یکے آئی فرمائنت کہ اسلافانا من دیستا کہ آوان 6 ماہ دیم رمضان ءِ تیاری ءَ را کرتا۔ رمضان ءِ آیگا و دیم 6 ماہ کسیں دیم تیاری اش کرتا اور 6 ماہ شہ رمضان ءِ روگ آوان افسوس کرتا۔ سال آوانی کسے ہمے طریقہ گوستا کہ رمضان ءِ ماہ چون شما شت۔ اما تو خوش کن عید شپا کسے بمب جنن کہ جو ہما رمضان ءِ ماہ شما شت۔ لیکن آوان 6 ماہ افسوس کرتا کہ چونیں ماہ شما کسے شت۔ اور شہ رمضان ءَ دیم کسے آوان رمضان ءِ تیاری ءَ کرتا کہ کدی رمضان بئے۔ تو اللہ تعالیٰ فرمائنی، ہر کسے کہ دل تنگ، ہر کسے را کہ اللہ تعالیٰ گمراہ کنگ ءِ ارادہ رکو، پرائی نیکیں اعمال باز سخت بین۔ نیکیں عمل انچو پرائی سخت بین، کأنما یصعد فی السماء، گویا کہ آسمان ءَ بالا بیگیں۔ آسمان ءَ بالا بیگ گونڈیں کارے، چونیں سختیں کارے، تو یک نیکیں عمل پرائی خاطر ہمے وڑ سخت بی۔ آئرا بگو نماز بوان، نماز وانگ پرائی ہمے وڑ سخت بی۔ آئرا اگر بگو دگہ نیکیں کارے بکن، صدقہ و خیرات بکن، پرائی خاطر ہمے وڑ کسے مشکل بی۔ یہ شرح صدر کسے حدیث علامت بیان بوتن۔ نوں شما ہر یک مردمے سیل کن منی تھا آیا شرح صدر علامت استن یا منی تھا کسے ضیق نفس ءِ، ضیق قلب کسے علامت انت۔ شرح صدر علامت ہمیش انت کہ الانابۃ الی دار الخلود والتجافی عن دار الغرور والاستعداد للموت قبل النزول۔ یہ سے علامت ہر کس استن تو بزان کہ منی سینہ چونیں اسلام خاطرہ پچ بوتا۔ اور ہر کس خاطرہ شریعت احکام سر عمل کنگ مشکل انت تو بزان کہ منی اللہ تعالی گمراہ کنگ منی ارادہ کرتا، تو توبہ کن کہ اللہ تعالی کسم نشہ گمراہی بچائینی۔ تو فرمائنتی، فمن یرید اللہ ان یہدیہ، ہر کس اللہ تعالی ای بلوٹی آئی ہدی و ہدایت دئیگا را، یشرح صدرہ للاسلام، آئی سینہ پچ کہ اسلام خاطرہ، ہمیں خاطرہ، آ بہانہ نہ کن احکاماتان خاطرہ۔ ومن یرید ان یضلہ، ہر کس را اللہ تعالی گمراہ کنگ ارادہ کن، یجعل صدرہ ضیقا حرجا، تو آئی سینہ تنگ کن اور انتہائی تنگ بی، کأنما یصعد فی السماء، گویا کہ آ آسمان سر بالا بئیگئیں۔ حکم سر عمل کنگ ہمیں وڑ پرے مشکل انت۔ کذالک یجعل اللہ الرجس، ہمیں طریقہ اللہ کنت ہمیں گندگیا، علی الذین لا یؤمنون، ہمیں مردم سر کہ ایمان نیارگ، ایمان نیارگ وجہ یہ کفر و شرک گندگی ایش سریتا۔ وہذا صراط ربک مستقیما، اور دیما کسے بشارت انت۔ وہذا، اور یہ اسلام، صراط ربک مستقیما، تئی رب راہیں سیدھیں راہے، قد فصلنا الآیات لقوم یذکرون، ایشانی خاطرہ فصلنا الآیات، اما آیتانا تفصیل سر بیان کرتا، لقوم یذکرون، اما قوم خاطرہ کہ آ نصیحت حاصل کنن۔ نوں سوال ایش انت کہ اوڑی مردمے کہ یہ اسلام کسے انت سیدھیں راہے، تو اگر یک مردمے اسلام راہ سرا برو تو آئی فائدہ چی بی اسلام راہ روگ سرا؟ یعنی انکہ مشقت تک نماز وانی روشگ داری، آئی فائدہ چی بی شی اعمالانی وجہ؟ تو جواب ایش انت کہ لہم دار السلام، آئرا اللہ تعالی کسے انت سلامتی جاگہ داخل کن۔ دار السلام، سلامتی جاگہ، امن و بقائے جاگہ، شہ ہر ہر غم ء، شہ ہر پریشانی ء سلامتی جاگہ۔ دنیا ء تہ ہر چونیں مردمے بی، ہرچینکہ گناہی دنیا ء ناز و نعمت، ہرچینکہ مال و دولت است، لیکن آ کسیں پریشان انت۔ ایوڑیں مردمے نی دنیا ء تہ کہ آ پریشان مہ بی۔ ہر کسی دنیا ء تہ کسیں پریشان انت۔ کسے کہ لوٹی شہ پریشانی و مصیبتاں امن جاگہ ء من برسی تو آ کجام جاگہ انت؟ جنت انت۔ تو ہمے خاطرہ جنت نام چین؟ دارالسلام۔ سلام، سلامتی آئی تا شہ ہر قسم ء کسیں تے مصیبتاں، شہ ہر قسم ء تکلیف ء جنت تا سلامتی انت۔ دومی کسے السلام، السلام اللہ تعالی کسے نام انت، اللہ تعالی امن و سلامتی دوک انت۔ تو دارالسلام، جنت نام کسے دارالسلام، دارالسلام من اللہ گس۔ السلام اللہ تعالی نام انت، تو دارالسلام من اللہ تعالی گس۔ تو ایشانی خاطر اللہ تعالی جنت ء تہ کسے وتی گسی چرائیں دنت عند ربہم، یعنی ہر کسے کہ سیدھیں راہ سرا کہ شت، آئی خاطر دارالسلام، سلامتی والا گس عند ربہم، وہو ولیہم، اور اللہ تعالی ایشانی دوست انت، بما کانوا یعملون، بوجہ اعمال حسنانی۔ ویوم یحشرہم جمیعا، قیامت ء کہ روچ بی، اللہ تعالی مچن جمع کن، یا معشر الجن قد استکثرتم من الانس، تو جنان گوشگ بی کہ اے جنان، قد استکثرتم، شما وتی تابع کرتا مزن انسانے را، مزن انسانے را شما گمراہ کرتت، آوانا یک مزن حصہ شما گتت وتی تابع کرتت۔ وقال اولیاؤہم من الانس، انسان گوشن، ربنا استمتع بعضنا ببعض، اے اللہ شما بعض کسیں فائدہ زرتا شہ بعضا، یک کہ آدگر اما فائدہ زرتا، وبلغنا اجلنا الذی اجلت لنا، اور اما سر بوتگم وتی اما مقرر مدتا کہ آ مدتا تا اما خاطر پورا کرتا۔ نوں شیطان شہ انسان چون فائدہ زرتا اور انسان شیطان چون فائدہ زرتا۔ پیش زمانہ آئی وڑت کہ چہ اللہ نبی بعثت و دیم شیطانان یہ برز کسیں شتن، آسمانی خبران کسیں شن گوش داشت۔ چونکہ روایت انت کہ اللہ تعالی آسمان تا کسیں یک حکمی کسیں نازل کن تو حکم نزول و پد فرشتہ کسیں اے وڑا بیان یک یادگرا۔ یعنی اے فرشتہ گپا تنی دے سر کن، آ جالے تنی دے سر کن، ہمے طریقہ یہ حکم کسیں تے تنجارا سر بیان کن۔ نون ہمے جنان چون کو، جنان برزا شتن، ہمے کہ یک یادگار سلسلہ کہ آئے شہ برزا، ہمے آخری گپارا اشکتش۔ گپارش کہ اشکت اے دے کاتن دنیا ء تہا، ہما مردمے کہ نجومی اتن، گمراہیں مردم اتن، آوان اش یک گپے ء گو کہ مثلاً گوشت کہ آئندہ ای وڑ بی، مثلاً اور بی یا فلاں مردم را زاگی بی، ای وڑیں گپے جتش اور صد دروگ ششت مان کو۔ تو ہمے مردم سیل کو کہ آئندہ اگر ہمے وڑ بوتیں تو مردمانی گو یک مزن عقیدتی کو میں جنان بو اور جنانی اور مردمانی قسم دوستی بو شمیشی وجہ۔ تو جنان انسان وتی تابع کو اور پد ایشان قسم قسم شرکی گپش ایردا اور ہمے طریقہ یکے آدگرے قسم دوست جوڑ بوتن۔ تو قیامت ءِ کہ روچ بی تو اللہ تعالی جنان اشی کہ شما مزن انسان را وتی تابع کو، تو انسان اشن کہ اما شاوان فائدہ زرتا، اما شاوان فائدہ زرتا، آوان شما کسیں فائدہ زرتا۔ تو اللہ تعالی فرمائنی کہ مروشی روچا جہنم شما ٹکانے، ہمیشہ ای جہنم تہ بیت۔ اگر اللہ تعالی کسے را بلوٹی ہدایت دیگرا تو آ کسے بچی، ورنہ ایشن کہ گمراہیں۔ تو یہ ایشن کہ انسان دشمنی خاطرا، انسان اش اللہ راہ دور کنگ خاطرا، شیطان ہمیشہ کسے کوشش ہمیشن کہ انسان را یک طریقہ اعمال انت یا عقیدہ تک کسے گمراہ کن۔ تو فرمائنت، ویوم یحشرهم جمیعا، ہما روچا اے مچانا کسے اللہ تعالی جمع کن، یا معشر الجن، اور ایشان توبیخاں گوشگ بی، یا معشر الجن، اے جنان، قد استکثرتم من الانس، شما مزن انسان تابع کرتا ہوتی، وقال اولیاء من الانس، انسان گوشن، ربنا استمتع بعضنا ببعض، اما بعض بعض فائدہ زرتا، وبلغنا اجلنا الذی اجلت لنا، اما سر بوتگ ہوتی اما مدت تا کتاب میں خاطر مقرر کرتا۔ قال النار، اللہ تعالی فرمائنی کہ النار مثواکم، جہنم شمئے ٹکانے، خالدین فیہا الا ما شاء اللہ، ہمیشہ اشتہ بیت مگر ہما چیزے کہ اللہ تعالی بلوٹی۔ ما شاء اللہ یہ کسے استثنائیں، جہنم تہ شمئے بیت مگر ہرچین کہ اللہ تعالی بلوٹی۔ مطلب چے انت؟ ادا کسے دو تفسیر انت۔ یک تفسیر ایش انت کہ اگر ما بمانے ما بی، من مانا ما بی، تو مطلب ایش انت کہ شما جہنم تہ بیت، وار وار ایش جہنم کسے در کائیت۔ نو یہ جہنمی شہ جہنم در کائیں کجا رون؟ یہ کسے انت جحیم طرف رون۔ ہر وقت کہ جہنمی جہنم تا تنگ بین تو ایشان یک دگہ جاگہ برگ بی کہ اودا ہمی جہنمیانی اون و ریم یک جاگہ جوش کنگین تو ہمودا کسی آپ ورن۔ چونکہ اللہ تعالی فرمانی، ثم ان مرجعهم لإلی الجحیم، تو حمیم رون، شہ حمیم پد کجا رون؟ جحیم رون۔ تو یہ جہنم تا بین، لیکن امین کہ مقدار جہنم در کائیں کہ گرمین آپ ورگ خاطر کہ رون، تو الا ما شاء اللہ یہ چیز استثناء بو۔ دومی اگر ما بمانے من بی، تو مطلب الا من شاء اللہ، کہ شما کس انت جہنم تا رت کہ شیطان ذریعہ گمراہ بوتگو، مگر ہر کس را اللہ تعالی بلوٹی آئے ہدایت دیگرا، تو آ چی سر رو، جہنم سر رو۔ تو ما بمانے ما یا ما بمانے من۔ ان ربک حکیم علیم۔ وکذلک نولی بعض الظالمین بعضا، اور ہمیں طریقہ اما قریب کن بعض ظالمان شہ بعضا بما کانوا یکسبون، بسبب ایشان کہ ایشان کمائنتا، یعنی یک آدگرے کسے یہ دوست بیان، بوجہ کسے تے شرک کنگے یک آدگرے یہ دوست بیان، ظالم کسے گو ظالمان بی، ہر قسمے کہ انسان عمل کن تو قیامت روچا کسے گو مائی بی۔ قیامت روچا کہ انسان کن اللہ تعالی دیما پیشی خاطرہ مختلف قسم گناہگار مردم گوتی ابا ٹولیا اور اما جماعت تہ بین اور اللہ تعالی دیما پیش بین۔ وکذلک نولی بعض الظالمین، ہمیں طریقہ اما دوست کن بعض ظالمانا بعض بما کانوا یکسبون۔